السلام علیکم ناظرین، ایاک نعبد و ایاک نستعین۔ اڄ ہارون بھائی تے میں ٹاہلی دی لکڑی کٹیندے پئے سے۔ سردی دا موسم ہے تاں ایں سانگ لکڑی دی ضرورت پوندی ہے۔ اے ہے میݙا وݙا بھرا ہارون۔ اے 6 مہینے اسلام آباد رہ ڳئے۔ ہݨ مہینہ کھن تھئے ساݙے علاقے اچ آئے، سمجھ ساݙی وستی اچ آپدے گھر آئے۔ میݙا بھرا ہارون بھائی ٻہوں ہی محنتی ہے، محنت کریندے۔ اے ݙیہدے پئے ہوسو، پاݨی پلا تے ویندے پئن، ہنیں دا ناں ہے انصار بھائی۔ ہارون بھائی ٻہوں ہی محنتی ہن، سارا ݙینہہ محنت کریندن۔ اے ݙیکھو لکڑی ٹکی پئن ہارون بھائی، ٹاہلی دا لکڑی۔ سردیں واسطے کم آمنے لکڑی اساں۔ دیہات تے تاں اونویں ہی کم آمنے لکڑی، اساں کپیندے، ٹک تے کٹھیاں کر رکھیندے سے، ولا کٹھے ٻلیندے سے۔ سردی ہوندی ہے تاں اساں موٹیاں لکڑیاں زیادہ کم آمنین۔ ہارون بھائی حالی محنت کیتی پئن، 6 مہینے اسلام آباد رہ ڳئن، ولا ہی اونویں دے اونویں ہن جیویں اتھوں ڳئے ہن، بدلے ذری کینی۔ ہارون بھائی لکڑی کٹ گھدے نے۔ ایں چینل کوں لائک تے سبسکرائب ضرور کرائے۔ خدا حافظ۔